ہاں جی، خواتین و حضرات، ایں ٹائم میں موجود ہاں کراچی آرٹ کونسل دے اندر، اور ساݙے نال ساݙے سرائیکی دھرتی دا ماݨ، ساݙی سرائیکی دھرتی دا سہرا، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے، جی خواتین و حضرات، ساݙے نال موجود ہن عنایت اللہ مشرقی صاحب، مرکزی صدر ہن آپ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے، اور ایں ٹائم کراچی آرٹ کونسل دے اندر، کیونکہ اڄ سرائیکی حوالے دا مشاعرہ وی ہئی اور اتھاں پروگرام ہئی، انہاں کول ڄاݨدے ہیں کہ اڄ دا میرا سوال، اڄ دا میرا ٹاپک ہے کہ جتھاں اساں 8-9 کروڑ سرائیکی ہیں، ساݙے کولوں پارٹیاں وی ماشاءاللہ ٻہوں ساریاں کم کریندیاں پئین، پارٹیاں ودھارے والے پاسے وی ویندیاں پئین، ساݙے کولوں الیکٹرانک میڈیا، ساݙے کولوں پرنٹ میڈیا، ساݙے کولوں اپݨے ادارے کیوں کونی؟ جتھاں اساں پارٹیاں بݨینے ہیں، ساکوں اپݨے ادارے بݨاوݨے چاہیدے ہن۔ کیا آکھسو مشرقی صاحب ایں بارے؟ میں جھوک ٹی وی دا شکر گزار ہاں کہ ایں موقع تے میرے کمنٹس گھدن۔ میں سمجھداں کہ اڄ دا اے جیڑھا پروگرام تھئے کہ سرائیکی وسیب، سرائیکی ادب دا 75 سال دے حوالے نال جیڑھا کراچی آرٹس کونسل پروگرام ہئی، اے ساݙی زبان کوں تسلیم کرݨ دے مترادف ہئی کہ سرائیکی کوں اتھاں کر باقی قومیں دے حوالے نال سرائیکی کوں وی تسلیم کیتا ڳئے، اور ہوں حوالے نال گزشتہ ݙو ترے سالیں توں کراچی آرٹس کونسل اچ اردو کانفرنس دے حوالے نال اے پروگرام تھیندا پئے۔ میں سمجھداں کہ اے ساݙے وسیب دے لوگیں دی، اے ساݙے ادبی لوگیں دی، ساݙے شاعریں دی، ساݙے ثقافتی لوگیں دی اور سیاسی لوگیں دی کامیابی ہے کہ اساں اپݨی پہچان، اپݨی سرائیکی زبان منوائی ہے۔ سر، بالکل تساں بڑی اچھی ڳالھ کیتی ہے، لیکن اڄ وی اساں ݙٹھا ہے کہ ساکوں انٹرنیشنل شہر کراچی دے اندر سرائیکی حوالے دا پروگرام ہووے، ایں توں پہلے غفور ملک صاحب دے حوالے نال وی پروگرام کیتا ڳیا، لیکن حقیقتاً حقائق اے ہن کہ میڈیا دی بے حسی یا میڈیا دے او جیڑھا متریا پن ہے، او ساکوں اوں ݙیہاڑ وی نظر آیا ہے، اڄ وی نظر آیا ہے۔ میں سمجھداں کہ جب تک اساں سرائیکی قوم اپݨے کوئی پلیٹ فارم نہ بݨیسوں، اپݨے کوئی ادارے نہ بݨیسوں، تے یقیناً ساݙے نال ایہو کجھ تھیندا رہسی، تاکہ تہاݙی اور ساݙی جیڑھی آواز ہے، او انٹرنیشنل لیول تے نہیں پہنچ سڳدی۔ ہاں، بالکل، اگر media, print media, electronic media Saraiki زبان، ادب، کلچر کوں فروغ ݙیوے ہا، کرے ہا، تے اڄ جھوک ٹی وی نہ ہووے ہا۔ ہیں کمی کوں پورا کرݨ واسطے اڄ تساں جیہے لوگ، جھوک ٹی وی نے، تساں جیہے لوگ نے آواز چائی اے اور ہیں پروگرام کوں اڳوں پہنچائے پوری دنیا تک۔ جی خواتین و حضرات، ساݙے نال گفتگو کریندے پئے عنایت اللہ مشرقی صاحب۔